خوش، سۆيۈملۈك كۆرۈرمەنلەر، بىز بۈگۈن مۇشۇ تالنى كۆچۈرۈش، قانداق كۆپەيتىش ھەققىدە بىر فىلىم ئىشلەيمىز. تالنىڭكى ئۇرۇقىنى ئېلىپ تېرىيدىغان، تېرىش ئارقىلىق كۆپەيتىش ئۇسۇلى. ئېنىڭدىن كېيىن مۇشۇ تالنىڭكى شېخىنىڭكى 2 يىل بولغان پىشقان شېخىنى كېسىپ ئېلىپ، يەرگە قەلەمچە قىلىش ئارقىلىق ئۆستۈرۈش ئۇسۇلى. بۈگۈن مۇشۇ قەلەمچە قىلىپ ئۆستۈرۈش ئۇسۇلىنى تونۇشتۇرىمىز. ئەۋۋەل مۇشۇ تالنىڭكى چىرايلىق 2 يىل بولغان ئۆسكەن نوتىسىنى كېسىپ ئالىمىز. زىيادە شاخلىرىنى كېسىۋېتىمىز. پاك-پاكىز. مانا. تەخمىنەن بۇ 80 سانتىمېتىر ئۇزۇنلۇقتا بولسا بولىدۇ. بىز بۈگۈن مانا بۇنى كەستۇق. مانا بۇ تېلىمىز تەييار بولدى. كاتاكنىمۇ كولىۋالدۇق. ھەمدە مۇشۇ ئۈچ بوغۇم توپىنىڭكى سىرتىدا تۇرۇشى، ئۈچ بوغۇمنىڭ ئاستى، توپىنىڭ ئاستىدا بولۇشى كېرەك. مانا ھازىر بۇنى يەرگە مۇشۇنداق قويدۇق مانا. تۇپراققا مۇشۇنداق تىكىمىز. بىر، ئىككى، ئۈچ. ئۈچ بوغۇم تۈۋىدە قالدى. بۇنىڭ تۆپىسىگە مۇشۇنداق توپىنى تاشلايمىز مانا. مانا. ئېنىڭدىن كېيىن بۇنىڭ كېلەچەك تۇرناق چىقارغان ۋاقىتتا ياخشى ئۆسۈشى ئۈچۈن ئازراق قىغ ئاستىغا، ئۈستىگە، توپىنىڭ ئۈستىگە چېچىۋېتىمىز. بۇنى قىلمىساقمۇ بولىدۇ، لېكىن قىغ بولسا ياخشى، تۇپراق كۈچلىنىدۇ. مانا ھازىر بۇنىڭكى رۇس ئېگىز تۇرۇشى ئۈچۈن بىر ياغاچنى سانجىپ، شۇنىڭغا چىگىپ قويىمىز. مانا بۇ تەخمىنەن 30 كۈندىن كېيىن مۇشۇ يەردىن يوپۇرماق چىقىرىپ كۆكلەشكە باشلايدۇ، خۇدايىم بۇيرۇسا. يەنە 30 كۈندىن كېيىن سىلەرگە بۇنىڭكى يوپۇرماق چىقىرىش ئەھۋالىنى فىلىم قىلىپ كۆرسىتىمىز. بۇ يوپۇرماق چىقارغان ۋاقىتتا تەبىئىيكى ماۋۇ يېنىدىكى ئورمانلارنى كېسىپ ئېلىۋېتىمىز، چۈنكى دەرەخ تالغا زىيانلىق بولىدۇ. ھازىر بۇ تال يېڭى سېلىنغان بولغاچقا، بۇ دەرەخنىمۇ كېسىۋەتمىدۇق. مۇشۇ يوپۇرماق چىقىرىپ بولغاندىن كېيىن بۇ يېنىدىكى دەرەخنى كېسىۋېتىمىز. بۇ مۇشۇ تەخمىنەن كۈنىگە 6 سائەت كۈن چۈشىدىغان يەردە ياخشى ئۆسىدىكەن. مۇ يەرگە تەخمىنەن 6-7 سائەت قۇياش نۇرى چۈشىدۇ. سائەت 11دىن كېيىن كەچ سائەت 6غىچە بۇ تەرەپ بىراز ئىسسىق بولىدۇ. قۇياش نۇرى چۈشىدۇ. ئۇنداق بولسا مانا سۇ تۆكۈۋەتتۇق. چىڭىتىپ ئورنىنى. بۈگۈنكى فىلىمىمىز مەشەدە ئاخىرلاشتى. تۈگىدى. سۆيۈملۈك كۆرۈرمەنلەر، مانا بۇ تالنىڭكى شېخىنى قەلەمچە قىلغىلى بۈگۈن 24 كۈن بولدى. ھازىر چىققان يوپۇرماقلىرى مانا مۇشۇنداق يوپۇرماق چىقىرىپ، بۇ ئۈنگىلى باشلىدى. بۇ بىرىنچىسى. ئىككىنچىسى ماۋۇ مانا بۇمۇ ئانىڭدىن ياخشىراق ئۈنۈپ چىقىپتۇ. قالغانلىرى ناھايىتى كىچىك ھالەتتە مانا بۇ يەردە ئۈنۈپتۇ. قىسقارتىپ ئېيتقان ۋاقىتتا تالنى قەلەمچە قىلىش ئىشى غەلىبىلىك بولدى. قالغىنىنى خۇدايىم بۇيرۇسا باراڭ قىلىپ، ئۈزۈمى چۈشكەن ۋاقىتتا سىلەر بىلەن ئورتاقلىشىمىز.